وانت كارن حموها في بيني تماشا بكم الديجيتال ميديا يا رودابيتا سركرداي مسده يعني مجلس سوريا الديمقراطيكو دهمان دميدا اندام كوميتي آمادكار يا كونغريا نتويا سوري كردية للسورية سكرتاريار بارتي نور نصر الدين إبراهيم هرگلين جوینا دناورا مسده حسده و ریوبریا خسر ده جرودا ورا اشکره کرن مدو هجوارا برفراهی بحثا انجام نوی جوینه کرن یک جه انجام نوی جوینه چه بود مثلا مدو هجوارا بحث کرد که حسده یعنی هیزن سوریا دموکراتیک آماده تفلی ارتش سوریه ببر لی طایبت مندیا خواه بپاریز هر وها مظلوم عبدی جی سروک سوریه احمد شاه دعوتی روجاوای کردستان کربو و گوتبو او دم کنیزک ده بچه شامه هالبش جنابرا مصدا ریوبریا خسر چه بود سرگره کنید جارین گرین سکنی یک جه پیش روژا هزار فصده و دوامین سر جارا شرقان بیانی ایش دربی برده سوری و جبو پیروزباهیا برز شرع و دعوت ناماوی و وری دربی بریا خسر جبو بیره جی حتى انها تطلع مستعمدين تناقل بريا خسر مسادا قصاده جيشي نويا لي اقو جاريها وين جاري مفتقوي بن تناق آلية ما وآلية رياضية نويا شعالية دبيشي بن بسبب الاشتيار بريز الشرع في آلية دا شواء تشتيها وبين المفتقوين ناب هرم آلية دا حتى انها مشتنشي نويا وأمد بينن وأبج تايبت بنديا هزا قصدي للمعرسة ترتيجهم داعش وكان بيوي جيوي يكج مجارب ورأيا بشتي يا أمبيج يا محلي يا خجي يا مخابي سياسي بيت درجة استعمال جبوبيك أم بينن كو يعني مخاطب تانستاندنا لسر دوزا كرد وجبو ننابندية سوريا جبو تأمين ما في ملة الكرد دستوريا سوريا بيش رجدة أذ مجاريها تايبة بو أو شهداء كردية هالبش شير بيدنا بارتين بيدنا وأنا كسو حمو بارتين جدر بيويجي وأم بينوي مناسبة أذ مجارة هاي سياسي جو جار سرطنا بسبيل الكرد ومخاطب آلية السياسي جواكي وكسائتين سرخام ريفابريا خسر و جوابه كيجي يعني قصدا هو مخاطب بالآلية العسكرية والوكالية جارين وبلدان ريفابريا خسر شخوي ريفابريا خسر مخاطب بريفابريا نو شامي يا بريز أحمد شرع وغالي پرسا پررنگی پیکاتین شوری و پیکاتنا حکومتا که کنونرتی همو خلق سوری بکه جه روز آوای کردستان جی دناو سینوری سوری ده و چبه یعنی نه مجاره هری گرینگ اوه دما پیشت اگر کرد چونه شامه دست به دیالوگ و دانستاندن کرن روز آوای کردستان استاتوی وی چبه دیالوگ اجتماعی دناور همو آلیان ده نهاش هر تشتی بهتر در روجاوا سوری و کردان دایا. پارتیا پیشورو لسر وی بابته پانیلک ساز کرد کسایتین کرد، عرب، سریانی، آشوری مجارین گریدای مکانیزم پیکانینا کمیته آماده کار جبو کنگره نشتمانی یا سوری گوتو بیش کرن. القرارات التي تتخذ مجارا بشهاته و پیکاته سوریه و روجاوای کردستان هر وها دیالوگان اجتماعی دنابرا همو آلیان ده بویا روجف يشترك فيه الكل بدون استثناء. دوی چارچوبه ده وهاجی درباره ریوبریا نو یا سوریه گلک گوتو بیج دینا کرن. جبوفه کیجی ریخستنا حسکه یا پارتیا دموکراتا پیشورویا کردی لسوریه پانیلک لدار خست. يعني ما عم يطلبوا منا شروط لحتى لوی پانیل هجمارک جکسایتیان کرد عرب و سریان و آشوری آماده بون.
هجمارك جنونرين بارتيين سياسيين عربي سرياني وكسايتيين كردن خودي رولجي تيدا بشدار بون ما أفنى دول باجاري حسكي كرج بو أم قاربن رأي خو بجين كويلات في منطقاني تش عرب تش خريستيان ب تش كردجي حاضر بون وسلوكي عشيرة حاضر بون جبوا مقاربن ضغطك بشكلين وحفاظ سلسلة من أهل في منطقة بكن مقارب ضغطك يصير حكومة مركز جيبوي قارب وضع منطقي بعين الاعتبار بستين وتاخن حواري وطني مستقبلي السوريين فيما بينهم پانیل جالیه جیگری سکرتری پارتیا پیشورو احمد سلیمان و هاتب ریوبرن تیدا بحثا پیشهاته نوکر و نشان بگرینگیا آشتیا نافخویی و جواکی دا من الضروري جدا أن تسود سياسة گلکی گرنگه کو سیاستک به نشاندن گوش حمو علی هفدو تدا قبول بکن جبر کو سوریه به همه رنگی و پرجماری خو جوانه نه به پرجبونه خو گلکی پیوسته امج دورخستنی دور بکوین گلکی گرنگه جی امج نرین تنگو دور بکوین و نرین اجتماعی سوری د سر هر نرین را بگرن حمو کسن کو کارت پرسن اشتیا نفخوی و هفگرتنا جواگی دکن لبر پرسیاره ک دیروکینا جبو پاراستنا و دیروکا دورو درش جیجیانا هفبش اف دیروکا کوباف باپیر زاروک و نوین وان تدا گهشتن هف جعرب و کرد و سریانان وكانت الفرصة ممكنة ده همان پانیل ده کروجا دوشمه لباجار حسکی حفظه اثباتا 2025 هاتل دارخستن مجارن گریدای مکانیزما استراکتورا حکومتانو یا شامی و مجارا پیک آنینا کمیته آمادکار آ کنگره دیالوگا اجتماعی هاتن گوتو بیش کرن. خالد جمیل محمد، رودا. في سوريا دائما متواضعة بالنسبة